على حساب اخر الاخبار واخر الاصداء من معسكر المنتخب الوطني الجزائري، اربعة لاعبين محوسين يعتزلوا دوليا وهما صغار. على جال هذا انا ما فهمتش في عامين، قسما بالله اني درك راني مشوكي كيف زادوا له عامين، علاه حتى زدوا له عامين، علاه دركا كيف راح تفريها معاه برك، كيف راح تفريها معاه؟ يروحوا تعطي له شكاره صوارد، تعطي له camion تاع صوارد، علاه؟ انا على حساب رايي رئيس تاع la FAF ولا رئيس تاع فريق ولا عنده كلام يهضر مع اللاعبين ويهضر مع المدرب ويهضر مع المساعدين. بيتكوفيتش براتب خيالي، شكون عطاك الصلاحيات وشكون قال لك جدد عقد لهذا المدرب الذي خرج خسر مع نيجيريا وبهدلنا في la Coupe d'Afrique؟ من اعطى لك هذه الصلاحيات باش تجدد العقد براتب خيالي قبل بداية كاس العالم؟ سؤال يبقى مطروح. الشعب اللي قهرتوه ودمرتوه اليوم يطالب بمحاسبة هؤلاء الأشخاص الذين عبثوا بالمنتخب الجزائري وعبثوا بالجزائر وتلاعبوا ب 45 مليون جزائري. يطالبوا بالحساب وبالعقاب، لأنه اللي صرا اليوم مهزلة وإهانة لكرة القدم الجزائرية. دمرتوا المنتخب الوطني الجزائري ودمرتوا الشعب، وحسبنا الله ونعم الوكيل فيكم. فيكم كي رانا نبانو لكم سلاطه برشا حنايا. نحييو la fédération اللي renouvelat له، لان c'est une bonne chose، la stabilité هذه elle est importante pour l'équipe nationale، et en plus حبيتو la carte، c'est les résultats اللي sont en sa faveur. حنا ما عندنا احاسيس، ما من حقنا نفرحوا، ما من حقنا نريكلامو. هذا غير قلعوه علينا، غير قلعوه علينا، قلعوه علينا. هذه كاع ناقص من هذا يقول حنا 2028 وكاع هاد ال entraîneur. ما يتنبداو حتى وين تادلالي، يا ولو كان ماشي وما يحكم تادلالي. باي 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 باي. 2026، خمسة أخبار نلخصوا بهم الأحداث اللي صاروا في هذا اليوم. الأولى مقابلة تاريخية بين الكاب فير وبين الأرجنتين. الكاب فير برهنوا للعالم باللي راهي قوة كبيرة. عن بالكم مساحة الكاب فير قداه؟ 4033 kilomètres carrés، يعني ولاية البوليدة أكبر من الكاب فير يا خوتي ب 800 kilomètres carrés. كاب فير فيها 600 ألف مواطن يا خوتي، قدروا يخرجوا منهم équipe تزعزع الارجنتين. احنا عندنا 50 مليون مواطن ما قدرناش نلقاو gardien. الخبر الثاني هو المطلب الشعبي بعد انهزام الفريق الوطني والاقصاء تاعو من كاس العالم. الناس كل حبت بيتكوفيتش يروح. حسب قناة الشروق وقيل بيتكوفيتش décida انه démissionner. بيتكوفيتش اعلن نيته الاستقالة. بيتكوفيتش.